Assalamu alaikum everyone, and welcome to the weekly recitation of the Qasida Muhammadiyya and the Prophetic dua of the Hafizah Nabawiah. I'd like to welcome you all to another weekly recitation. If you just joining us, this gathering is once a week, every Sunday at 6 p.m. Okay. As please stay tuned for further announcements afterwards. So we've just got a few special announcements to make. So please do stay tuned for after my brother Rushdie performs the recitation. So I say the structure is this: we'll be reciting the Qasida Muhammadiyya first, and don't worry, we'll do screen share, and it'll be in Arabic and English. So if you don't know the Arabic, we've got you covered. Okay. And the same goes for the prophetic dua, the Hafizah Nabawiah as well. So there'll be also screen shared, it'll be in Arabic and it'll be English, so you can follow along on screen, no problems at all. Okay, so without further ado, I should pass you all on to my good brother Rushdie, who start recitation. Rushdie, over to you, my friend. أعوذ بالله من الشيطان الرجيم. إلى حضرة النبي محمد المصطفى صلى الله عليه وسلم الفاتحة، وأقدم إليك بين يدي ذلك كله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. I will now read the Qasida Muhammadiyya of Imam al-Busiri. Okay, Bismillah. Just make it a bit bigger. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد أشرف الأعراب والعجم، محمد خير من يمشي على قدمي، محمد باسط المعروف جميعه، محمد صاحب الإحسان والكرم، محمد تاج رسل الله قاطبة، محمد صديق الأقوال والكلم، محمد ثابت الميثاق حافظه، محمد طيب الأخلاق والشيم، محمد رويت بالنور طينته، محمد لم يزل نورا من القدم، محمد حكيم بالعدل ذو شرف، محمد معدن الإنعام والحكم، محمد خير خلق الله من مضر،
رمضان محمد خير رسل الله كلهم محمد دينه حق نادي به محمد مجملا حقا على عالمي محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرد على الأمم محمد زينة الدنيا وبهجتها محمد كاشف الغمة والظلام محمد سيد طابت مناقبه محمد صاغه الرحمن بالنعم محمد صفوة الباري وخيرته محمد طاهر من سائر التهم محمد ضاحك للضيف مكرمه محمد جاره والله لم يضام محمد طابت الدنيا ببعثته محمد جاء بالآيات والحكم محمد يوم بعث الناس شافعنا محمد نوره الهادي من الظلام محمد قائم لله ذو الإمام محمد خاتم للرسل كلهم مولاي صل وسلم دائما عبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. We will now proceed with Al-Hafizah Nabawiyyah, which is the prophetic protection, which is a collection of dua and adhkar from the hadith and from the Quran, narrated to us by Imam Muhammad ibn Ali as-Sanusi from his teacher Imam Ahmad ibn Idris. May Allah be pleased with them both and raise their ranks and allow us to benefit from them in this life and the next. Ameen. Now this is a daily protection, as with many other daily adhkar collections, and it's to be recited twice a day, in the morning after Fajr, ideally, and in the evening after Maghrib prayers. And if not every day, then let's do it once a week together here, or so for Mosque London, inshallah. We will begin now. Bismillahir Rahmanir Rahim. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم إني أقدم إليك بين يدي كل نفس ولمحة وطرفة يطرف بها أهل السماوات وأهل الأرض وكل شيء هو في علمك كائن أو قد كان، أقدم إليك بين يدي ذلك كله. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله والحمد لله محمد رسول الله لا قوة إلا بالله. بسم الله على ديني ونفسي. بسم الله على أهلي ومالي. بسم الله على كل شيء أعطانيه ربي. بسم الله خير الأسماء. بسم الله رب الأرض والسماء. بسم الله الذي لا يضر مع اسمه داء. بسم الله افتتحت وبالله اختتمت وعلى الله توكلت لا قوة إلا بالله. بسم الله والحمد لله محمد رسول الله لا قوة إلا بالله. بسم الله على ديني ونفسي. بسم الله على أهلي ومالي. بسم الله على كل شيء أعطانيه ربي. بسم الله خير الأسماء. بسم الله رب الأرض والسماء. بسم الله الذي لا يضر مع اسمه داء. بسم الله افتتحت وبالله اختتمت وعلى الله توكلت لا قوة إلا بالله. بسم الله والحمد لله محمد رسول الله لا قوة إلا بالله. بسم الله على ديني ونفسي. بسم الله على أهلي ومالي. بسم الله على كل شيء أعطانيه ربي. بسم الله خير الأسماء. بسم الله رب الأرض والسماء. بسم الله الذي لا يضر مع اسمه داء. بسم الله افتتحت وبالله اختتمت وعلى الله توكلت لا قوة إلا بالله. الله أكبر. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله العلي العظيم. تبارك الله رب السماوات السبع ورب العرش العظيم ورب الأرضين وما بينهما والحمد لله رب العالمين. عز جارك وجل ثناؤك ولا إله غيرك. اجعل لي في جوارك من شر كل ذي شر ومن شر الشيطان الرجيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله العلي العظيم. تبارك الله رب السماوات السبع ورب العرش العظيم ورب الأرضين وما بينهما والحمد لله رب العالمين. عز جارك وجل ثناؤك ولا إله غيرك. اجعل لي في جوارك من شر كل ذي شر ومن شر الشيطان الرجيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.
لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله العلي العظيم. تبارك الله رب السماوات السبع ورب العرش العظيم ورب الأرضين وما بينهما، والحمد لله رب العالمين. عز جارك وجل ثناؤك ولا إله غيرك، اجعلني في جوارك من شر كل ذي شر ومن شر الشيطان الرجيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله العلي العظيم. تبارك الله رب السماوات السبع ورب العرش العظيم ورب الأرضين وما بينهما، والحمد لله رب العالمين. عز جارك وجل ثناؤك ولا إله غيرك، اجعلني في جوارك من شر كل ذي شر ومن شر الشيطان الرجيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله العلي العظيم. تبارك الله رب السماوات السبع ورب العرش العظيم ورب الأرضين وما بينهما، والحمد لله رب العالمين. عز جارك وجل ثناؤك ولا إله غيرك، اجعلني في جوارك من شر كل ذي شر ومن شر الشيطان الرجيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله العلي العظيم. تبارك الله رب السماوات السبع ورب العرش العظيم ورب الأرضين وما بينهما، والحمد لله رب العالمين. عز جارك وجل ثناؤك ولا إله غيرك، اجعلني في جوارك من شر كل ذي شر ومن شر الشيطان الرجيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله العلي العظيم. تبارك الله رب السماوات السبع ورب العرش العظيم ورب الأرضين وما بينهما،
والحمد لله رب العالمين. عز جارك وجل ثناؤك ولا إله غيرك. اجعلني في جوارك من شر كل ذي شر ومن شر الشيطان الرجيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. أعوذ بالله الكريم وبكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر وبأسماء الله الحسنى كلها ما علمت منها وما لم أعلم من شر ما ينزل من السماء وشر ما يعرج فيها وشر ما ذرأ في الأرض وشر ما يخرج منها ومن فتن الليل والنهار ومن طوارق الليل والنهار إلا طارقا يطرق بخير يا رحمن. أعوذ بكلمات الله التامات من غضبه وإقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون. وصلى الله على مولانا محمد وعلى آله في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله. تقبل الله منا ومنكم، تقبل يا كريم. بسم الله الرحمن الرحيم. اللهم أنت السلام ومنك السلام وعليك يعود السلام، فحينا ربنا بالسلام وادخلنا جنة دار السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك يا مقلب القلوب والأبصار. ثبت قلوبنا على دينك وعلى طاعتك. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا أول خلق الله وخاتم رسول الله. اللهم صل وسلم وبارك على مولانا محمد وعلى آله في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله. اللهم صل وسلم على طه سيد الأكوان. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. So just before I pass it back to our host James, inshallah, I'm just going to share some reflections from the class with Ustaz Zaki on Saturday night, inshallah. And in that class, near the very end, one of the main takeaway points from the class was to realize how everything good comes from Allah, meaning that, and what that means is that Allah is the one that gives us the ability to do good. So therefore, if we really intend to do more good, more worship, more dhikr, more salawat, more Quran recitation, and we're struggling, then we turn back to Allah. We turn to Allah, asking Him for Allah. We ask Allah to give us ability, to give us capability to do what we aim and intend to do to please Him. It's a funny relationship, but it's one we should realize as the slaves and the completely powerless creations of Allah.
that it all comes from him, through him, for him. So if we want to do good, then we should turn back to Allah, and we should ask him for help, and we should ask him to give us the ability to worship him, and we should ask him to govern us, because if we were to govern ourselves, we cannot. And so when it comes to these protections which we recite daily, weekly, monthly even, all of the tribulations and difficulties and the pandemic, they're all creations of Allah. And so no one can protect us from them except for Allah subhanahu wa ta'ala. So it's our job, it's our homework, our action to both protect ourselves physically and spiritually, to ask Allah to protect us from the evils that only he can protect us from. And it's also our job to physically protect ourselves, to stay healthy, to follow the guidelines given to us for ourselves and for our families, but also not to forget that the real protector, the real Mawla is Allah subhanahu wa ta'ala, which is why one of the lines in the ayahs in the dhikr we recite on Sundays says, فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. We're recognizing that there is no deity, no one worthy of worship, no power except Allah. So we ask Allah to protect us. So we recognize that we rely on Allah, and only He can help us achieve anything in this life. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم إنه هو الغفور الرحيم. And I'll pass it back to James now, inshallah. Thank you so much, Rushdie, for the recitation and a reminder. So yes, as promised, just a few announcements. I won't keep you. So as I say, so it's a little bit late. I know on Sunday evening, got work tomorrow, inshallah. So just a few announcements. We still got some of our software charity calendar 2021 calendar Amal. Okay, so we've got limited amount of numbers, so best get your order in soon. Okay, we can see the link on the comments below, and also on the ticker tape that's going across the screen. Okay, so let's say we've got the Gregorian calendar on one side, we've got the prayers on the other side, and it's for I know we've had one request if we can deliver overseas. Unfortunately, I don't think it would be applicable for the times and dates for the prayers on there. So as I say, it's all for the prayers and times are for here in UK. All right. So as I say, please bear that in mind. But as I say, we've got a limited amount of calendars left, so please get your orders as soon as possible, and it only can be purchased online. Secondly, we've got our Software Ladies of Quran. Today we started our beginners class cohort for 2021. Alhamdulillah, we have some new students started today, and we'd like to invite you as well. So if you're a sister out there who's just beginning, just starting her journey into the Quran, into recitation, please do join us every Sunday from 12:15 to 1:15. And if you wish to register your interest, please do so in these. I said we've got the link in the comment section below. We can find out more about the class and more about the, as I say, the structure of the actual class itself and everything else. And we have also 2 more spaces left in intermediate at the present as well. So inshallah. Okay. Also, today we also had our Cafe Online, which is our online madrasa, which is our Sunday Islamic school, which is now being delivered completely online. Has been done so since 10th of January this year. Alhamdulillah, it's been a success. We've got more students. We've welcomed more families this year as well. So alhamdulillah for that. Just to give you a brief rundown, Kafa acts as a place for Muslim Malay children to learn the Father Ain knowledge and experience and meet people from their heritage and culture. So if you feel, as I say, that you want to register your children, please do so. The link is in the comment section below. And lastly, this Software 2020 overview is now available online on our website. So say if you want to go and see who get more of an idea of who we are and what we can offer yourself as a Muslim or Muslim Malay community, as I say, it's on our website, which is in the link below.
And also, if you want to become, if you want to donate or become a regular donor, we have that, as I say, in the comment sections below as well. But yeah, so please do, if you want to find out more about us, please do so by going online. Okay, so on behalf of everyone here at the Safa Foundation, Safa Mosque London, Safa College London, we bid you farewell. Assalamu alaikum, and inshallah we shall see you next Sunday, 6 p.m. Take care, everyone. Assalamu alaikum.